السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی، سفر وی کریندے ڄلوں تے نال نال تہاکوں کہاݨی وی ݙسیندے۔ کہاݨی جناب راجدھانی دی، ݙو ترے خبراں جیڑھیاں ہن اہم ہن، جیڑھیاں ڈسکس تھیندیاں پئن شہر دے وچ۔ درختیں دا قصہ قضیہ جیڑھا ہے ہݨ پچھے تے ویندا تھیندے، سوشل میڈیا تے وی ٹاواں ٹاواں ہݨ ذکر تھیندا پئے۔ پچھلے ہفتے ݙو چار ݙیہاڑ تاں ٻہوں زیادہ شور ہا، ٻہوں سارے لوگ الیندے پئے ہن درختیں دے قتل عام دے اتے، لیکن ہݨ آہستہ آہستہ معاملہ جیڑھا ہے خاموشی والے پاسے ویندا پئے۔ صورتحال اے ہے کہ ٻہوں سارے جاہیں دے اتے درخت کٹیندے پئن۔ اے اساں لنگھدے پئے ہیں قومی ادارہ صحت دے سامݨے پارک روڈ تے۔ سڄے پاسے سی ڈی اے دی نرسری ہے تے کھٻے پاسے نیشنل انسٹیٹیوٹ آف ہیلتھ ہے، یعنی قومی ادارہ صحت۔ قومی ادارہ صحت دی زمین توں درخت انہاں نے مارے ہن تے ہݨ اتھاں رات ݙینہہ زور شور نال ہک ڈوئل کیرج وے بݨاوݨ دا کم جاری ہے۔ وݙا روڈ ہک بݨدا پئے۔ اتھاں جیڑھا ہاؤسنگ سوسائٹیز ہن، امیریں دے رہائش گاہیں، امیریں دے محلات، انہاں واسطے اے رستہ کڈھیندے پئن۔ تے کم ݙینہہ رات جیڑھا ہے ایویں او چائی لئی پئن۔ کجھ ݙینہاں بعد ظاہر ہے ایں روڈ تے وی نظر آ ویسن۔ اے روڈ وی کتھائیں جیڑھے ویلے کم شروع تھیا، ایں روڈ تے وی رش ودھ ویسی۔ خبر اے، کل قومی ادارہ صحت دے کجھ لوگ پہنچے ہن اتھاں، اے رستہ شستہ بند کیتی کھڑے ہن جیڑھا، اتھاں انہاں نے ونڄ کے آکھیا ہک تاں رستہ کھولو، ݙوجھا جیڑھے تساں درخت مارے ہن، اے درخت سارے واپس کرو۔ انہاں آکھیا بھڄو اتھوں، ونڄو سی ڈی اے نال ڳالھ کرو، اتھاں ولا نہ پئے ونڄائے۔ بس بھر کے ڳئے ہن این I H دے لوگ تے واپس ول آئے۔ مزید انہاں نے جیڑھا خط لکھیا ہا حکومت کوں ارداس کیتی ہئی، اوندا کوئی ولدا کتھاؤں نہیں آیا فی الحال۔ اینجھے ویلے تک آسی تے تہاݙے نال وی سانجھا کریسوں۔ تے کل عرفان نیازی ہن، ڈپٹی ڈی جی ہن ماحولیات سی ڈی اے دے، او کہیں جاہ دے اتے پروگرام وچ ٻیٹھے آہدے ہن، غالباً ایکسپریس نیوز دا پروگرام ہا یا کہیں دا، کہ جی اساں قومی ادارہ صحت دے وچوں صرف 40 درخت کٹن، حالانکہ اے جیڑھا چٹا کوڑ اساں آپ بطور عینی شاہد گواہ روز لنگھݨ آلے، بلکہ اتھائیں رہݨ آلے، روز ݙیہدے ہاسے درختیں دے۔ اندازہ کرو، تہاکوں میری ویڈیوز وچ کئی دفعہ ݙکھائے کہ 600 میٹر تے 2 کلومیٹر دا ہک او پورا جنگل آ جینکوں صفا کیتا ڳئے۔ اوں جنگل وچ موصوف فرمائے کہ اساں صرف 40 درخت مارین تے 250 درخت جیڑھا ہے اتھاں ولا لاوݨ دا بندوبست وی کر ݙتے۔ مطلب ہک درخت دے بدلے اساں ترے چار درخت جیڑھا ہے ݙتے اتھاں۔ اے صورتحال۔ ٻی جیڑھی خبر، کل قومی اسمبلی دا اجلاس ہا، اجلاس دی کارروائی شروع تھئی ہے تاں اسپیکر صاحب نے کل ہک خبر ݙتی ہے کہ جی اپوزیشن لیڈر دے تقرر واسطے او جیڑھا پروسیس ہے او شروع کرݨ ویندے پئن۔ کوئی اپلیکیشناں وغیرہ ہن تاں ݙے ݙیو۔ پی ٹی I دے چیف وپ ہن ملک عامر ڈوگر، ملتان توں رکن قومی اسمبلی ہن پاکستان تحریک انصاف دے، انہاں نے آکھیا اساں تاں ݙتا ہوئے 76 اراکین دے دستخط نال درخواست ݙتی ہوئی ہے۔ انہاں آکھیا کل تک ولا ݙے ݙیو، کیونکہ کل the time ہے، کل تک درخواست ݙیو تے پرسوں جیڑھا ہے انہاں تے میں رائے شماری کروا ݙیساں۔ اے تاں اپوزیشن لیڈر دے تقرر دی ڳالھ ہئی۔ ہک ٻی خبر جیڑھی کل آئی ہے اور بڑی غیر متوقع ہئی، او سید نوید قمر ہن، سینئر پارلیمنٹیرین ہن، پاکستان پیپلز پارٹی دے رکن قومی اسمبلی ہن، ٹنڈو محمد خان سندھ توں۔ انہاں نے جناب عالی کل ہک چونکا ݙیوݨ والی خبر اے ݙتی ہے کہ موجودہ حکومت نے ہک ایسا آرڈیننس جیڑھا ہے جاری کیتے جیندے اتے صدر مملکت نے تھجوں دستخط ہی نہیں کیتے، بغیر دستخط دے انہاں نے غیر آئینی تے غیر قانونی کم کیتے۔ ایں مدے دے اتے پاکستان پیپلز پارٹی دے جیڑھے اراکین قومی اسمبلی ہن، انہاں نے کل واک آؤٹ we کیتے تے ول انہاں نے گفتگو وی کیتی ہے تے بڑا احتجاج کیتے شدید۔ تے نال نال اے وی آکھیا ڳئے جو اڄ جیڑھا اجلاس تھیوݨے قومی اسمبلی دا، اوندے وچ وی او شریک نہ تھیسن۔ تے پاکستان پیپلز پارٹی دے چیئرمین بلاول بھٹو زرداری نے پارلیمانی پارٹی دا اجلاس وی اڄ سݙیا ہوئے۔ اے جیڑھا مدعا ہا آرڈیننس والا، ایندے اتے۔ تے نال نال ول شام کوں اے خبر وی آئی ہے، کل رات کوں ہی آ ڳئی کہ وزیر اعظم شہباز شریف نے او جیڑھا آرڈیننس ہا متنازعہ، جیندے اتے ڳالھ تھیندی پئی ہئی، او واپس گھن گھدے۔ اکنامک زونز دے حوالے نال ہک آرڈیننس ہا جیڑھا جاری تھی ڳیا ہا، او واپس گھنݨ دا اعلان کیتے۔ ایں دوران بیرسٹر عقیل ہم نیوز دے ہک پروگرام دے وچ ٻیٹھے ہن، انہاں نے آکھیا جی روٹین دی ڳالھ ہے، حکومت جیڑھا ہے ای گورننس تے ویندی پئی ہے تے فائلاں جیڑھا ہے او کمپیوٹرائزڈ فائلاں ہوندن تے ای فائلاں ہن تے او بس لڳی ڳئی ہے۔ ول اے یاد دہانی کرائی ڳئی ہے کہ صدر دے دستخط دے بغیر آرڈیننس جاری تھیوݨ، ول اوندا نوٹیفکیشن تھی ونڄݨ، گزٹ نوٹیفکیشن تھی ونڄݨ، اے ہک غیر متوقع ڳالھ ہے، اے عام ڳالھ کوئی نہیں۔ چلو، ای گورننس تھی ڳئی، سب کجھ کر گھدا تساں۔ انہاں نے ول اے وی آکھیا کہ جی صدر صاحب چونکہ مصروف ہن، اپݨے ذاتی مصروفیات دی وجہ توں، انہاں دی ہمشیرہ دی بیٹی دی شادی ہے، او کراچی اچ ہن، تے روٹین نال ایویں فائلاں آندین ویندین تے فلان ڈھمکان، ساکوں ایہو پتہ لڳے کہ سائن تھی ڳئے تے نہیں تھی ڳئے۔ ایں طرح دی ہک کوشش تھئی ہے، جیندا بھرپور جواب ݙتے پاکستان پیپلز پارٹی نے، باقاعدہ واک آؤٹ کیتے۔ اوں واک آؤٹ the نتیجہ اے تھئے کہ حکومت اپݨا کورم نہیں پورا کر سکی۔ کل اجلاس جیڑھا ہے، اوں توں بعد وی پاکستان پیپلز پارٹی دے واک آؤٹ دے بعد حکومت اپݨا اجلاس نہیں چلا سکی، کورم ترٹ ڳئے۔ تے ول سپیکر صاحب نے 15 منٹ واسطے اجلاس مؤخر وی کیتے، اوندے باوجود وی کورم پورا نہیں تھیا۔ ایں ڳالھوں اجلاس اڄ 11 وڄے سݙیا ڳئے۔ ݙیکھو کیا تھیندے۔ تے اے صورتحال، باقی اڄ منگل دا ݙیہاڑ وی ہے تے خان صاحب دی میل ملاقات دا ݙیہاڑ ہے، ناں ڳئے پئن تے نال نال کال وی آئی پئی ہے علیمہ خان صاحبہ دی کہ ہزاراں لوگ جمع تھیون۔ ݙیکھو اڈیالہ جیل دے وچ کیا خبر آندی ہے، کتنا لوگ جمع تھیندن۔ اے حال حویلہ وی تہاکوں ݙیسوں۔ باقی راجدھانی دی کہانی دے وچوں فی الحال ایہو کجھ۔ میکوں ݙیسو اجازتاں، ویندے ویندے درخواست ایہا کریساں، ایکوں شیئر کر چھوڑا ولاگ کوں۔ فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو، بھاویں ٹک ٹاک تے ݙیہدے ٻیٹھے ہو، بھاویں ٹویٹر تے ݙیہدے ٻیٹھے ہو، بھاویں یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو، لازمی شیئر کرائے۔ باقی حال حویلہ خیر خبراں تہاکوں ݙیندے رہسوں۔ رب سوہݨے دے حوالے۔